Donc, E de féminin, on va l'effacer. La phrase suivante. Mes cousines Fatima et Halima. لاحظوا معايا. ما يبقاش فاطمة بوحدها. Fatima et Halima. Donc, غتولي عندنا جمع مؤنث سالم. Ça veut dire elle avec S au pluriel. La troisième personne pluriel, mais pour les féminins. Et ça reste la même. Mais attention, on va mettre E de féminin. Ok, on va dire E ديال féminin. Et puis S du pluriel, on dit le S ديال الجمع. Donc on dit جوج حوايج. E du féminin ou S du pluriel. Puis mes cousins pardon, Ali, احنا عاوتاني غيولي عندنا جمع مذكر سالم أو جمع مذكر. زي نوفل et Ali, ce sont deux garçons. Étaient, donc le verbe être, soit pour le féminin pluriel ou le masculin pluriel, c'est toujours AIUNT pour l'imparfait. Ça reste toujours la même terminaison. Puis حيت هادو مذكرين le E de tout à l'heure هاد E اللي كانت هنا غادا تحيد ولكن S جمع بجوج بهم هادو جمع وهادو جمع ولكن حيدنا E de féminin في الثانية باسكو سي ماسكولين صايي. شنو هو الهدف ديال هاد السؤال؟ سي كو l'adjectif qualificatif suit le nom auquel il se rapporte يعني النعت يتبع المنعوت selon est-ce que c'est genre féminin ou bien masculin et puis est-ce que c'est singulier ou bien pluriel. واش الكلمة اللي كنوصفوها أو كنعطيو هاديك الصفة أو المنعوت أو النعت واش هداك المنعوت مؤنث مفرد أو جمع أو جمع أو مفرد. Ok. Je passe à la deuxième partie. La page suivante. Je démontre, ok, je démontre, ça veut dire أبين la valeur descriptive. شنو هي القيمة الوصفية de l'adjectif qualificatif fort ديال الصفة forte. واش هاد الوصف هذا اللي درناه بهاد النعت هذا est-ce que je dois bien sûr préciser s'il donne une information واش كيعطينا واحد معلومة ديال le portrait physique ou bien moral. واش portrait physique واش كيعطينا واحد الصفات جسدية ou bien صفات نفسية. Alors si on lit la phrase, on va voir cet adjectif qualificatif précise une qualité physique. عطانا واحد la qualité واحد الميزة من الميزات الجسدية ديال هذيك البنت. Ce qui la montre, si je reviens en arrière, je vais trouver dans ma phrase ma cousine Fatima était forte quand il faisait régulièrement du sport. Quand on dit je fais du sport, donc là c'est physique. Ok. La même chose pour ma cousine Fatima était si forte. Attention, parfois on peut être fort moralement, mais dans ce cas, puisqu'on parle de sport, ce sera donc physique. La même chose pour la dernière. L'équipe بلا physique, c'est forte. Ma cousine Fatima battait beaucoup de records. يعني كتحطم أرقام قياسية فاش في الرياضات المدرسية dans les sports scolaires. Donc هاد forte هادي كتعطينا واحد الصفة جسدية. Puis فين وصلت كاع يا ربي. Voilà. Je passe maintenant à la partie à retenir. Donc اللي خاصك تعقل عليه هو هاديك الصفة تقدر تكون وحدة من هاد الثلاثة. يا إما الصفة كتكون attribut ou bien épithète ou bien apposé كي شرحناهم قبيله. باش كتكون attribut لاحظتوها la dame مال هاد la dame elle est silencieuse صامتة. ok وبين صامتة مع la dame الوصف الموصوف والصفة on a quoi on a le verbe être بيناتهم. وداكشي علاش غنسميو هاد لو نون كي كاليفيو لادجيكتيف كاليفيكات اللي جاي اللي كيوصفو كنسميو هاد لادجيكتيف كاليفيكاتيف اتريبيو. هادي هي القاعده ديالو يكون اسم فيرب ديتا كوم اتر باغاتر سومبلي دوموري كيف درنا في الدرس ولادجيكتيف كاليفيكاتيف تابعو. الا ما كانش اتريبيو كيكون ايبيتات. شنو هي ايبيتات؟ ها هي لوم هاد الراجل هذا مال هاد الراجل فيو شارف. اوكي فيي يام دونك وصفنا الراجل كونه شارف. بيناتهم كيسيا يا غيان بيناتهم ما كاين والو بين الصفة والموصوف ما كاين والو.
دونك حيت ما كاين والو هاد الصفة هادي كتسمى إبيتات. إلا لاحظتو ها هي كيفاش كدار، كيكون اسم كيف ما كان نوع، تابعو لادجيكتيف كاليفيكاتيف هو الصفة ديالو، وبعض المرات كيكون العكس، تقدر تكون الصفة هنا اسم بعد منه، ولكن الأهم هو أن بيناتهم ما كاين والو بيناتهم، alors on l'appelle épithète. Dernier cas, إلا ما كانش l'adjectif qualificatif attribué وما كانش épithète كيكون généralement apposé. exemple هنا studieux، شكون اللي studieux؟ هاد il ne reculait devant rien. studieux يعني كيخدم مزيان، كيجتهد، ما كيفشل قدام حتى حاجة. اوكي، وبيناتهم كيسكيا هاد الصفة هادي بينها وبين الجملة كاملة خاصة الموصوف ديالها كاينة فاصلة، وحيت كاينة فاصلة كتسمى أبوزي. أبوزي كتعني محطوطة حدا. لا في سيلونسيوز فوايي، دونك اتونسيون هنايا سيلونسيوز في الديبار حطيناها في راس الجملة، ولكن هنايا حطيناها الوسط بين جوج ديال لي فيرغول. لامبورطون باش نسميوها أبوزي عقلو راه خاص تكون لا فيرغول. شكون لي سيلونسيوز؟ لا في. دونك واخا محطوطين حدا بعضياتهم كيف مديورين هنا بحال كيما هي هنا، ها هي لادجيكتيف وهو لو نو، ولكن راه منسميوش إبيتات. علاش؟ لأن هنا فريمون ما كاين والو، ولكن هنا راه ماشي ما كاين والو، كاينة فاصلة، حيت كاينة فاصلة كتسمى أبوز. صايي. Alors maintenant pour l'exercice suivant. Vous avez ce vieil homme، هاد الراجل هذا مالو؟ شارف. et mon voisin، واش هاديك vieil واش هي attribut bien épithète ou bien apposé؟ وحيت ما بينهم وبين والو، يعني ما بين الصفة وبين الاسم الموصوف والو، on l'appelle épithète. l'adjectif vieil c'est épithète. هاد l'adjectif هذا il est épithète. je passe au suivant. دونك غادي نمسح هاد البارتيات هادو. vous avez chauffeur calme. شكون اللي calme؟ chauffeur. دونك بين calme و chauffeur كاينة فيرغول، كاينة فيرغول أخرى هنا، هي هاد اللعبة هادي اللي كاينة قدام. دونك شنو؟ ماشي épithète ماشي attribut، on va l'appeler apposé. puis pour 3 la vendeuse aimable، ها هي عاوتاني تعاودات. شكون اللي aimable؟ شكون اللي ظريف أو ظريفة؟ هي لا فوندوز. هاد البياعة والشراية هي اللي aimable، وبين aimable الصفة والموصوف ديالها فوندوز كاين جوج ديال لي فيرغول. alors c'est quoi encore؟ c'est apposé. ça y est. Numéro 4. Le chasseur était adroit et intelligent. chasseur مالو هاد لو شاسور، هاد القناص. adroit يعني كيعرف يشير. داكوغ. بين adroit الصفة والموصوف كاين الفيرب être. ها هي الفيرب être، le verbe d'état. إذا كنسميوه attribut. donc on va mettre attribut. puis il était sympathique. شكون اللي sympathique؟ شكون اللي هما ظريفين؟ هاد هاد لو سوجي هذا، وبيناتهم واش كاين لو verbe être. donc حتى هي attribut. sympathique attribut. puis la mère avait un regard. الأم عندها واحد النظرة، واحد الشوفة حنينة. دونك بين حنينة والشوفة يعني الصفة والموصوف ما كاين والو هنا، حيت ما كاين والو كاين لا فاصلة لا فيرب، on va donc dire c'est épithète. آخر وحدة étonné، كون متفاجئ أو متفاجئة كاينة لا فيرغول. elle regarda sa sœur، كتشوف لا سور ديالها، alors c'est apposé. دونك عقلوا على هاد لي كونوتاسيون. هنا كيقول لك change elle par il et il par elle. ça veut dire كنغيرو بالنسبة للموصوف كنغيروه من المؤنث المفرد للمذكر المفرد، أو من المذكر المفرد للمؤنث المفرد حسب الجملة شنو عندنا. عندي elle ياك، غنعوضوها ل il. دونك عوضنا المذكر المؤنث المذكر. دونك l'intelligente اللي هي l'adjectif qualificatif il doit suivre l'élément auquel il se rapporte. هنايا on a mis e parce que c'est féminin، elle est féminin درنا e. أنا احتفظت بالفيمينان، ولكن راه عندي مذكر هنا il est intelligent. بحال قلت هاد البنت هادي ذكية، وخليت لك أنا هاد الدري هذا ذكية، ميمكنش. alors qu'est-ce qu'on va faire؟ on efface le e féminin. هاد e ديال المؤنث خاصها تحيد باش يكون عندي ذكي. لا دوزيام elle est travailleuse. هاد البنت هادي خدامة كتخدم، واحتفظت دونك غيرت عاوتاني د ال مؤنث المذكر. هاد الدري هذا خدامة، خليت نفس ليليمون. اسكو سي جوست هاد travailleuse.
هاد الدري خدامة ميمكنش. دونك جو في ميتر le masculin à la place de SE. Je vais mettre X. Il est travaillé, pardon, c'est pas pluriel, il est travailleur. Je vais mettre R. À la place de euse, je vais mettre heure. Je passe à la suivante. Il est patient. Il est patient, ça veut dire صبور. خينا هذا صبور. غنو نردها عاد خيتي. عاد خيتي صبور. ما يمكنش. Je dois encore rajouter quoi? Ajouter le E de féminin. باش تولي صبورة. Il est calme. هاد الولد هذا هادئ. دونك رجعتها بنت. هاد البنت هادئ. ما يمكنش. راك راه فيها ديجا أو. دونك هادي سواء بالنسبة للمذكر أو بالنسبة للمؤنث كتكتب نفس الطريقة. ما تحيدهاش في المذكر. إذا ما تحيدش في المؤنث إذا خاصها تزاد. ميمكنناش نزيدو أو أخرى. دونك غتكالم ديال الماسكيلون وديال الفيمينان. داكوغ. هادي كتعني هادي وهادي كتعني هادئة. كيتكتبو بنفس الطريقة. إلي كوراجوز. إلي كوراجوز خيتي هادي شجاعات. درت هاد خينا هذا شجاعات. حتى هي عاوتاني ميمكنش. خاصني نردها شجاع. Il est courageux. Alors à la place de SE, je vais mettre X. Je vais mettre X. Il est courageux. Là c'est X, c'est pas pareil. Alors encore, il est mignon. رائعة. بحال مثلا un chat mignon. و elle est mignonne. Alors خاصني ندير deuxième E. mignonne. Et puis il est petit. هو صغيور. وخليتها هي صغيور. ما يمكنش. j'ai donc ajouté un E de féminin باش تولي صغيورة. il est sympathique. هاد خيتي هذا ظريفة. هاد خينا هذا ظريفة. ما يمكنش. خاص يكون ظريف. كيف قلنا بالنسبة للكالم تو تالوغ غتكالم هنا وهاد هنا كتكتب نفس الطريقة وكتعني هنا هادي وهنا كتعني هادي. يعني ما كتبدلش في لا تيرمينزون ديالها ولا لي مارك ديالها ديال السينغولير والبلوريال كيتكتبوا بنفس الطريقة. لا ميم شوز ايسي سامباتيك مع سامباتيك كتكتب بجوج طرق بنفس الكتبة وكتعني هنايا ظريف أو ظريفة وهنا ظريف. صافي. هذا هو الدرس ديالكم اللي خاصكم تكتبوه في سميتو في الدفتر ديال الدروس. غتكتبوا سانتيز جوج نقاط وغتكتبوا هادي. صافي. راه عندكم في لاباج ديالكم 121 121 121. نتمنى أنكم فهمتوا.